جستك تیوی دمو چاقه و خوش بن تماشاوان نجات به برنامه که دنیا آنالیز ایشفجاره که دن ام به هفرانه تماشاوان نجات به برنامه خواه آنالیز ده امیل سر دخالین سرکه راوستن ایرو کنگران تاویا کردستانی کنکی لباجار باشوری کردستانی سلیمانی درباره درخستنا کنگران تاوی ده داخویانی اکتا امیرود به برنامه خود لسر آرمانجا لدرخستنا کنگران تاوی و داخویانیا کنکی راوستن هروا دمکی نزده لإيراني هالبجارتن بيكاتن بشتي البجارتن إيراني ألوزيا قطر رودا اف ألوزيا كودركتياوي باندورة كي تشاوا لسر إيراني بتايبتي تكلين إيراني وقطر هروا اف قريزاوي لسر سياسة روجاتا نافين باندورة كي تشاوا تشيبكه بشتي هالبجارتنا سياسة إيراني ده شاهد كوهارتن لبندا تشيه إيران و ديسا او ناكوكين كو دي إيراني دارود دن او انجام كتشاوا بخورا داخينه دیسا تقینک ایرانی پیکات وان مجرانه و گلک مجارین دن امی هم بریا وشانا زندی درباره کنگره تاویا کردستانده هر وها مل استودیوجی به میوان خورا نقاش بکن انتخازم دسپیکی میوان خو استودیو با بدم ناساندن میوان من استودیو ماموسته حسن قاضی روزنامه‌وان و بخیراتن بله ما مستمع نقاش بکن لیب در صورت درباره کنگره تاویا کرد آرمانجا داخویانیاوی و دمکی دریجه هم تفجر آزادی کرد هم کنگره تاویا کردستانی و همو گلگ آلیین سیاسی پارتیین سیاسی جبول درخستنا کنگره نتاوی دنا و هولدانا دنه مجد درباره کنگره نتاوی دوسیه کاماده کریم دسپیکل دوسیه خواب نره دیرو کده بری چبونا حضرت عیسی به 600 سالی اشرین کردان لمدیای دنوا خود اتفاق پیک آنین و کنفدراسیون آمدن آوا کرن. اف کنفدراسیون آمزن اشرین آلهریم حکمکی خویی مزن چبو. بخیانت نافخویی هر پراگوس بداوی بو. پشتی ویجی کردان دیرو کده گلک خاندانی و میگرتی آوا کرن. خاندانی و میگرتیان کردان بهتر جبر به اتفاقی و خیانت هندرین روشان. هولدانا کردان اجبا واکرنا دولتکی هری داوی 1946 لمحاباده بو. دیسا اب هولدان جبر کو به پارچه بسینورما و روسیای جی پشکریا خواجه کشان تنه سالکی کاربول سر پیان بمینه. فیلوزوف مزن کرد احمد خانی یه نمر جی ده برهما خوایا گرام بها مموزینه ده تنبونا یکتیا نتوی وکی درد هری مزن بنافدکه. لبری احمد خانی ده سال 1605 دوردنه عثمانی و صفویان به پیمان قصر شیرین یاد سال 1639 ده کردستان پارچه کرد. بگوتنه کردن پرسکریکا کردان یا یکتیه بری احمد خانی وردنه دست بکریه و هیجی ددومه. پیشتی پیمان قصر شیرین 277 سالان یعنی ده سال 1916 ده به پیمان سایکت پیکوز ادنابرا انگلیس، فرانسه و روسیه ده پلانا چارپارچه کرنا کردستانی هاتانین. 1923 جی به پیمان لوزانه چارپارچه بونا کردستانی باوکی فرمی هات قبول کرن. به وی یکی کردستان دنابرا دولتا ترک، ایران، عراق و سوریه ده هاته پارو کرن. وان دولتان جی سیاست اسیمیلاسیونی یا ترک، عرب و فارس کرنا کردان مشاند. گله کرد تجاری اف پارچه کرن قبول نکر و تاوی که ماسیه یکتیه لدیج داگر کران لبرخودا و دده. برخودانین هری مزن جی داویا 100 سالا بیستان ده لباشور و باکور کردستانی هات داین. لی حتی و بنا پیه که برخودانین هی و پارتین هی
ji yektiya netewî zêdetir siyaseta ji bo azadiya parçeyekî esas digir. Partiya Karkerana Kurdistanê PKK ya di pêşengiya Abdullah Öcalan da hat avakirin azadiya tevaya Kurdistanê û yektiya netewî esas girt. Di vê rêde gelek pêşketinên girîng derxistin holê parçetî ya dagirkeran parçe dikir û hişmendiya yektiya netewî derxist holê. PKK û rêberê gelê Kurd Abdullah Öcalan di hemû têkoşîna xwe de yektiya netewî derxist pêş û derdixin pêş. Öcalan ji bo yektiya netewî gavên pratikî avêtin û xebatên ji bo yektiyê jî bi van pênc xelan formüle kirin. Kurd divê kongreya xwe ya Mîsaqê Millî bicivînin û lozana xwe li vir guftûgo bikin. Di vê kongreyê de dikarin pênc prensîbên min berê ji bo kongreya netewî gotibûn nîqaş bikin. Em bi van pênc prensîban dikarin li rojhilata navîn pêşî li demokrasî û aştiyê vekin. Prensîba ji bo şer û aştiyê, prensîba demokratîk, prensîba mafên çandî, prensîba demokratîk, çandî û ekonomîk. Di pratikê de dîplomasiyeke rêxistî û hevpar, avakirina hêzên parastinê ya netewî, pêkanîna desteya rêveber. Öcalan ji bo yektiya netewî pêk were gelek caran pêşniyarên ber bi çav anîn ziman û ji serokê pedekê Mesûd Barzanî û ji sekreterê giştiyê yenekê Celal Tarabanî re name şandin. Di heman demê de ji partî û rêxistinên Kurd re jî peyam û heyet şandin û anî ziman ku ew ji bo yektiya netewî amade ne fedakariyên her awayî bikin. Lêberê tevî ku li ser ısrara Öcalan partî û saziyên Kurd di havîna 2013 de gelek caran li başûr lev kom bûn jî hewldanên ji bo yektî û kongreya netewî bi ser neketin. Belê yek xewn û xeyalekê Kurda heye ew jî avakirina yektiya netewî ye. Ji lewma di serî de rêberê gelê Kurd Abdullah Öcalan tevgera azadiyê Kongre Netewî ya Kurdistan û gelek aliyên siyasî ji bo vê gelek hewldan dikin. Em ê niha ev hewldana ku îro ji aliyê kenekê ve hatiye destpêkirin ji endamê desteya rêvebir a kenekê Doktor Kamuran Berwarî bipirsin bi awayekî zindî bi me re ye. Birêz Doktor Kamuran Berwarî êvara we bixêr îro weke keneke li bajarê Başûrê Kurdistanê Silêmaniyê daxuyaniyek ta di daxuyaniya xwe de we ji bo partî û aliyên siyasî ban kir ku Kongre Netewî ya Kurdistanê bêlê darxistin. Hûn dikarin jinekî ji me re behsa navaroka daxuyaniya xwe bikin. Çima di vê pêvajoyê de hûn weke keneke ji vê hewldanê re pêşengtî dikin keremke weşan li gel we. بله یکیتی و یک رئیسیا کردا و آواکرنا اتفاقا کردا و درستکرنا دولتا کردی خونا همی کردکیل هر چهار پارچه کردستان و جهان بگشتیم هلبت هر دستپیکا دامزراندنا کنگی آرمانجا و سرکی لحف هاتن و لیک نزیکرنا ملت کرد بو کنگی جی بوه چنده هر سالانوتونه حتانو که حول دایه یکیتی و یک رئیسیا کردا به پاریزیت و پرانیا هری معقول یا پارتی و هزولان سیاست کردی لبن سیوانا کنگی دا کن بکد بر چنده جی 2006 هر و حتی وگا و بردوامه 2005 سرک آپو پیامکشان گوتی کنگره نتوی کردستان گرید بدن و سر یکیتیا کردار آواستن هر وسال 2013 جی د پیام سروک ده هات بو کو چهار کنفرانسا چکن یک ل آمده و یک جیل استانبول الانقره و یک جیل اروپا یک جیل باشور کردستان مخابن او یال باشور کردستان نه هات کرن و کو پیویست چونکو ناوی کر بو کنفرانسا یکیتیا کردان او بو او هولدانا سرک اوجلان جهه کنفرانسا یکیتیا کردان بضافه کرد کو بیت کنفرانسا نتویا کردستان آن کنگره نتوی بس سر نکد 2014 جی کنه که بریار دا شیورکا نتوی بو کردستان آمازن چکتن بس هلو مرجت هاتنا داعش و گورانکاریت هرمی وکر اف شیورا نتوی گیرو ببید 2016 جی المهانه همال قرهنجیر کرکو که ما شیورکا نتویج بو باشور کردستان چکر و پرانیا هزید کردستانی که ساعتی تیدا بجدار بون یکش بریار توی جوینا کرکو که او بو
کو کنک بگرانی سر باشور کردستان راوستی تو پروژه رزگاربون و چارەسەریya باشوورê danîte pêş çavê raya giştî û ya Kurdistanî her wasa jî biryar hate dan şêwereka neteweyî bu Kurdistana mezin çêken û careka dî tekîd dupatî li ser biryara 2014 hatî kirinê ev pêngava me ya niha piştî konseya rêvebera kenekê berî çet meha Komboy biryar hate girtinê ku divê meha pêş me da civîneka şêwermendî û yekêtiya Kurdan bihêta avakirin ew pêngava Evrûkemel Silêmanî havêtî ew beyan û daxuyanî ji bo hindê bû yekem em bank li xelkê Kurdistanê bi giştî dikin piştevaniyê li kenekê û yekêtiya neteweyî bikin her wasa banka me ji bo tevaya sazî û partî û hêz û lahenê siyasî û kesayetî û roşenbîr û akademîst û kesê zana û têkoşer û şoreşgêr û kolneder û bi taybetî jî malbatê şehîda û ew ê qurbanî dayîn ku li dewrûberê kenekê û vê bangewaziya neteweyî niştimanî kom bibin ku em bikarîn demekê nêzik da şêwereka neteweyî başûrê Kurdistanê çêkên û piştra jî pêngav ji bo kongiran neteweya Kurdistanê bavêj. Belê ebrez Doktor Kamuran Berwarî spas dikim ji bo van agahî û nirxandinên we bi mînîxweşiyê de dem baş were. Belê temaşevan nêja îro kenekê bi daxuyaniyekî di derbarê avakirina Kongra Netewî ya Kurdistanê de daxuyaniyek da û Birêz Doktor Kamuran Berwarî jî bang li hemû alî û partiyên siyasî kir ku tevlî vê pêngavê bibin û ji bo avakirina Yekîtiya Netewî têkevin nava hewldana deqekî dawî heye temaşevan nêja van kêliya dîsa tê gotin ku li vû tevgera balafirên şer yên artêşa Tirkiyeyê gelek balafirên şer ji Amedê rabûne li vû tevgera hewayî ya artêşa Tirk bê navber berdewam dike di van kêliyan de jî ji Amedê gelek balafirên şer rabûne hûn li ser ekranên televizyona me jî dibînin belê mamoste Kamuran Berwarî derbarê Kongra Netewiya Kurdistanê de nêrînê xwe û dîsawekî keneke armancê wan ji vê yekê çi ye anî ziman nizam berî ku em derbasî mijara ku em bi were li ser biaxivin derbarê avakirina Kongra Netewiya Kurdistan de tiştekî gerom dixwazim bêjim. Gotinê kitabetî min tune bêne ser mijarê xwe baştir e. Belê. Belê mijarê me ev mamoste em ê hinekî li ser rewşa Îranê rawestin. Îran wekî qotiyekî ye diwarê siyasî de diwarên civakî de tevlî ku hinek tiştên gotin jî lê girtiye. Hilbijartinên Îranê demekî ku alozî gelek li rojata navîn rûc din pêk hat. Di vê pêvajoyê de piştî hilbijartinên Îranê di siyaseta Îranê de çi hat guhartin û hêviyekî çawa da civakê. Dizanîn ku hilbijartinê ku de 19 mehêborî de hatkirin bu devrê duhem bu xulê duhem dîsan carekî din Ağay Hesenî Doktor Hesenî Ruhanî hat hilbijardin û şiarê serekeyê wî azadî, emniyet, aramî û pêşketin bû. Wek dizanîn di manîfestoyê hilbijartinê li hemû welatan de tiştê pir qebe û gotinê pir mezin dê gotin. Belam bi her hal tiştekî ku çawrakêş bû divê hilbijartinê de ew bû ku ew kandîdê reqîbê Hesenî Ruhanî wate İbrahîmî Reîsî keseke ku bêjin Farsî jî radibêjin mutewellî astanî Qudsê Rezeviye li Meşhed ku yekeke di rastî de li bêjin navendê herê giring bu Komarê İslamî ve dê gotin ku ew şexs berebere dê amadekirdin bu ewa ku cê Ayetullah Xameneî bigire loma di hilbijartinê de dê kampênê hilbijartinê de Ayetullah Xameneî rastewrast piştîwanî da vî kandîdê lê legel ew jî de Ruhanî serket yani li ser esasê ew gotinê ku bo anînê azadî û ew tiştane dibêje we îcar nizîkî 23 milyon û 700 hezar deng anî 57 li sedî denga anî û ew bi nîspetê xulê yekemê hilbijardin yanî li salê 2013 da ku hat kirin di wî salî de dengê wî nizîkî we bizanim 17 milyon bû yanî 5 milyon bi her hal 5 milyon zêdetir deng aniye li gor ew ku ew 5 milyon deng aniye diyar dawxwaz û xwastê xelqê jî bu ewa ku ew bêjin wede û welênê ku ew dabû cîbicî bike li nêv xelqê de zêdetir dibe. Belê ew xwast bi şiar û îddiayê gelekî mezin derket pêşberî civata Îranê û gelê Kurd hemû kesên ku dengê xwe ji bo wî bikaranîne
دجواکی ده هند شوپین جنیز و دجواکی ده هیچی چوا دا براستی جی او پروپاگاندای جبو بسر بکوه یان اوی براستی جی آرامی و جیانکی هفبیش جیانکی آزاد جبو جواکا ایرانی بگشتی دزانی که لگرد من لهمو جواکی که ده بتابتی جی لروشالات ناوراست لروشالات ناوین کوپر تجربه و ازمون شر و ناخوشی و شر و آوان همیشه در باز کریه وقت دزانی نو درومي كو مثلا بصالان استا لعراق هي لسوريا هي لليبي لبرجة قاعدة كو ام دبينين دراستي دا كوملاني خلق بقشتي اگر بخوازين يعني تركيا جي بدين برشاوا خلق آرامي دخوازن خلق دخوازن كو دراستي دا آرامي دا بجين شرنا ب تأميناتها ببوماني وانو بجياني وانو اوانا ديارة روحاني جي بوان قصانة هات الميداني ولقال كو دوان 4 سالي بوريدا يعني او بلين ودعوادي كدابو هيك شتيكي جبجه نكردبو تنه او مثلا لهفهاتني كيبو لسر بيجن بروجرام اتونمي كبامريكا راهبو او تارا دي دكارين بيجن لناوبري ويو نتيمي كي او بشتيواني دكردو وهروها ادمنستريشن اوباما دا جبجه كير تشتكي دن هتاكو استاد بو شكلي لو بو عدو بليني كدابو نهات بو بجياني نوانا بلام دا عيني حالي جدا اگر ام وضع ایران دروم ایران مقایسه بکن دقل دوروبر ایران دقل عراق دقل سوريا دقل تنانه دولتان عربي كو استال نافچ دهنه دبینین که او مشکلات دروي يعني او مشكله كدخل در ايران داهيه زين كايران حكومتك نه ديمقراطيكه وهم كز او تشتي دزانه ليه او مشكلات الدروي خو برديه دروي سنور خدا يعني استا مثلا او دور ايران لعراق دبينه او دور ايران لسوريا دبينه او دور استا لبيوندي دغ قطر دبينه اگر هم متمشابكه بسرافرا بيني باهف دبيني كل السياسه الدروي دا دراسه دا ايران توانيه دناو او ولاتكو او ولاتاني غير ديمقراطيك الدنيا كل منطقه دهنا بشويق لشوكان وضع خو بشكل بباريس جالبر او تشتكو استا لبرچاوانا او كو دزانی که او جوینه که چه بولا بوان در دمه بوری دادمه 50 در عربستان نزدیکی 40 ولات عربی یعنی سرانی دولتان و برپرسی دولتان کوبونو و حتی ترکیه جلی و دابشداری هبولا او جوینه که چه بود قال ترامپ چونکو ادمنستراسیون ترامپ لو جوینه ده هم ترامپ و هم ملک عربستان پر بتوندی هریش ایرانی کردن تلانن ملک عربستان گفت که ایران لزمان شورش 1979 لزمان خمینی را بورده سرکشی تروریسم جهانی دکه و در حال امده به همون شویگ لهمبری به مسئله بسکنن و لپیوندی دگل اوجدا ترامپ جی دیسکورس خدا د گوتن خدا هریش کتون د ایران کرد و به هر حال همیشه تهدید اوهایا هرشه اوهایا کو او لهفاتنه كل سر برنامج اتومي ايران بين ادمنستريشن اوباما و حكومه الروحاني هات يكرن دنا بشويق لشوكان يعني نيجيب جيكرن اگر او مساله تبلهف يعني نيجيب جيكردنو او بيجن بوزيشني هرشي ك امريكا وعربستان هاو بيمان وان سر ايران هي بردوان ممكن مشكلات كيكو لولات دن ام دبينين لايران يجي بربر او تشي يعني اگر او پر جدي به يعني مثلا ام تزانين كو مساله او جماري مزني سلاح وتشك وشتواكو بهر حال عربستان لامريكا دكرو امريكا در حال هنبري ايران جيدا او بيجن درومكي پر خورتو تندوي هي فلان اگر او تنه لبر مساله هرشه و تشكردني بالانس نبه در هر حال اگر او يعني او هاو بيمانيه لسر مساله اتومي تك بچه لوانه كوز ايران جيتا بلا بلی ما مسواجی باسکر ایران جد اسپیکی و سیاستی کی چهاد شوپینه همو مشکل خود تابج دروا لی و دیار دبه پشتی ترامپ هات سر دستلاتاری و بو ریوبریا امریکایی روشی بویاوی نبه ایران جی دی به سیاستی اوی نکاره حتی دمکی دن عمر خود ریش بکه یعنی وسا دیار دبه جوی قریزا کو داوی دردکه و لگور و ایران
دوی پوزیسیونێکی چاوا بستینە یعنی ئیدێ و سیاست تێک دچێ ئیران بخوازە ناخوازە ژبەر وەکی نمونە مرۆڤکارە بێژێ پشتی ئەو جوینەوە باس کرد بدەمێکی پر کورت ئێریشی دەڤەرین هەری پیرۆزیین ئیرانی هاتکردن یەک پارلەمنت و دو زیارەتگا خۆمێنی یعنی ئەوە تشتێکی گەلێکی گرنگ بوو یعنی گوتنێکی هەیە دەبێژن مرۆڤ چقاس ژمرنی بترسەگەل و ئەمەروی کار بخوا ژێ ڕزگار بکەن یعنی ئیران دکارە خۆش بەیەکی ڕزگار بکەن يعني زاني مسألة شو المسألة ويك رحال أو غير بحثيته أو غير الشيء كرسر بوسر برلمانو وسر مزين مرقدي خميني أو لسريدة تصورك أو هبوك احتمالي أو هيك أو تهديداتك وعربستان دك أو تشتانا بلام لعيني حال جدا بشتي مدتك كن داعش بتشتي قبول كردوها معلوم أو كساني كله مسألة دا بجدار بون چندي كان هر أندامي داعش بون لتشون سوريا يا تناند العراق بون ودوسان فقر يعني أوانا أو مسألة هيرش كردن بوسر مرقدي خميني ده بيوندي ده قال أو ميثودو شواز داعش تواو يعني داعشية بمعنى زاني كمثلا ده داعش لهم بيروزية مثلا بيجن كردا لزيد خان ديويز تشتي بكا يا ل ولاتي سوريا بتشتي عصواري تاريخي وتشوا لبين دبا لهر حال أوي لو تفكري بيجن كالذهنيتي وداها كبيواهي أوانا نمونه كندني للدجي هزكي مزنتر لسر عرضي بوشكل كذا كن در حال وادر كوت كأوانا بون وبوي شكل إيرانجي زو لهم بريوي تواني شد نشان بدا ودراستي دا أو هيرشش كهم هكم هم هات سر كنسر برلمان دياره بوسر برلمان بخو نبو چونكو بشويك أوارك خرابو ك أو بناية بيجن يك لبناية البرلماني و در حال دم مدتي كي كندا وانا همو يعني برطرف كرن تواني أتشلان برطرف بكن بلام أو تارادي كي دو آلي في مسألة هي دكتورين بيجين يك آلي أو كو إيران لبي مسألة بقازان جي خودي سان دكاري كالك بستينة لآستينة ونتويرة چون كده زاني همو عيني روجي كأو تشتهات كرن قول بابو للصناعة أمريكا لسر هندك مجازات نو لسر إيران قرار بدن بلام لجنب خاف فكرين وانا قلت نقلن ما قرق بيتشتي هندكي بيني داوي باوجن تشما چونكو دايق روجداتو لآلي في بحث تيروريزم دكي ودا عين حال دا لولاتك ك بيجين بوتا قربانية تيروريزم نكاري عين روجة مثلا مجازات لسر دابني وانا لبر او مسألة تعراضيك دكاري بيجين كو لسياسة نيو نتويرة وقتك مثلا تو بحثي او عمليات كذا كي نظام لندن بريدج لانجلستان تشيبويا لبلجيكا بيشتري لهر جاي كده تشيبويا عمليات داعش دبيني در الحال ايراني نكاري لي مستثنى بكي يعني بيجي شنكو ايران بخو للاي كدن كاري بيجن وهذا كبدوجي خلق دن كوابو دبي او مستثنى بجالبر او مساله تارادي كي زول قازانج ايراني بو بشرا لتشوارچوي هندوريجي دي اگه مشابكي او لتشوارچوي هندوري دا دراسي دا لقازانج او الي بو كل همبري بيجن ربازو خط اعتدالي الروحاني بون يعني او هز سباي باس دارانو سباي باس داران زاني كلا اركان بيجن بريوبريه لإيران حزكي تشكدارا بلام دعيني حاليش دا لآلي دولة منديو سواكو مسألات شواكو ارتشي تركيا لأردو تركيا لرابردو دا نظام معملي وان هي كارغاي وان هي برسنعتا وان بإدارة دكن وجارجار يجي بخو موقف دقل المسألة بيجن موقف سباي باس داران لسر او تشتي كرودا دقل او موقف الرسمية وزارة هندوري إيراني لسر دا بريك فرق جا لبر او مسألة جي يعني دكاري بمدتكي بردوامي او سياسة امنيتي كايران دمشينه حكومتي جي بينات السلبي خطي كوبتايبتي لهمبري مخالفته اوبوزيسيون هندوري دا كاربكا يعني در هر حال يكشتي شي هيك او تبحث كرت لسر مثلا ايران بكا خور ريفورما بكا فلان وانا يعني مثلا اگر اما بستاندارد ايراني ومنطقي كسكي وكو روحاني حتى بالريفورميست جي دابنين او ريفورمي كو دخواز بكا دي ساند تشارچو پرغالي حكومه ولايتي فقيده لو زياتني يعني تشتكو يعني اوك ببرنسيب الديمقراطي بخواز بو شوازي ك بيجين اما وشورشگر شورشگر الدنيا لديمقراطيه دغن نولو بلام لتشارچوي پرغالي بيجين ولايتي فقيده بتايبتيجي استاك رهبري جمهوري اسلامي يعني آية الله خامنئي كرهبري كي هالبجارتينينا يعني وبرسوي لك
مسؤوليتي لهمبري غير خدينا بقولي خود بجي يعني نونري إمام اللي صار عرده مسؤوليتي يعني أو جواب برلمان فلان وأنا نادا بلكو دبي خلقيدن قهلوي بقرن بلا برتشاو قرتين كأوجي يعني جمع عمري ويجي زاد أبويا نخوشي هي فلان أو دكاره مثلا أجر أو نمينة بو أواكو شخصيتي كاريزماتيكي ولو تونه كبيت جاي في بقرة مثلا مرجع يعني جي مجال جبوينا أبي بله يا هتا مجالي جراتي به أو فرصة أو درفة أو فضايا كتير به ممكن يارمتي بكابو أواكو هندك أو شتي أمنيتي كم تربو ديار أو تاني سبيكولاسيون أمرونه كاره بقطعية وبيجي هلی امام سازی دیسا بگرم سر همان مجاری و بعسکر ایریشا لدیجی پارلمانتوی و دورین پیروز لگوری ایرانی اف وکی کریاره کی دایشی تی دیار کرن نوا رای گشتی ده و دایشیش خو او هلدا سر خو لید همان روزه ده ترامپ شی داخل یعنی یکتا گو ما ایران درباره قطر ده هشیار کرده بله اگر هشیاری ما نگره برچاف أبي حالي خو ببينه يعني بيامك وصدا تراستي إلي شاورة يعني دو داخويني بنا كوكبون مروف دكارة ذيكي وكي هشيارية كيجبو إيران يجي شروع ببينه نعم يعني إيران بهالحال بوك سياستي كو من بعسكر نتنى لآلي عسكري لتنى مداخلة كردن دولات دن داونيا هلا سربي مسألة قطر كتمشابكي هندك بيشينيوي مسألة جرك ببيني أو جي أوكو عربستان هلا السريدة يعني وقت قطر لصالح 1971 بريار وابو قطر جزيرة كدن بحفرة حمو أواني يك دولة شباب أوانا عربستان دقل أو إيديه بشكل نبو ولا بر أو كقطر ولاتي كي بتشوكا ولا شينية ب 2 مليون أواني بلام 650,000 كس بخو قطرينا ولاتي كي عربستان كخولوي دولة من ترد بينه فلان أوانا دبينه قبولناك بشكل كو بيجن أولاته لهندك سياسة هذا لناوتشدا لهمبري عربستاني بسكنة وتبيعة مسألة إيديولوجية عائلية هي راسته أوانا آل سعود مثلا أو آل صاني أوانا بتواي بتجدي بشكل ناقرن بلام ده مقابل أو ده حاكم يا أمير بري قطري كاستاج زندية بلام كوريوي أو لسركار لابردو أوانا أو ده تشاو بيكرتني ده روزنامه واني كيزور بناو دنجي إيراني كو سبور ناوچه روشلات و ناوراست دنیای عرب جرا گوتبو دراستی دا پچوکی به صاب اندازه و سایز ولاتانه نیه ممكن انساني پر پچوک لسر ولاتي پر مزن حكم بكن بلام انساني گورجي ممكن ولاتي كي پچوک دستوان ده جالبر او هميشه او امبيسيوني وانا پر به شكل زياده بويا لا بيوندي دغال ايران وانا ده دبلو مساله كريز داوي دا كچبويا بحث وي دكرن كو گويا لاجانس خبريه بيجين قطر دا انونس كشتك بلاو بويا كو امير قطر الشيخ تميم او ناوي وابزنم لجايت بحث كده بسني ايران دا قلت ايران ولاتك لباري منطقي واقرأت كلمه هب فلان فلان او بويا زمينا كو عربستان وولاتي دن لديجي بيدر كاني او ده كان بيستعمل زمي في مساله بلا عند عيني حالي جدا قطر دقل إيران لسال 2016 نوعك بيمانك إمضا كريا أو بيمانه نهات يجيب ذكرني بأقداري عربستان وإمارات وتونس ببورة بحرين وأوانا كودوي مثلا شوكو هاف بندية كيجي لناوتش ده هي ناوتش كان داودا كو إيران جيت دانية نوابزان بلان بلاتاني عربي كتداهن بهالحال أجشتي كده كان جرك أو منفعتي جشتي خلا برشاوا بجرن كده بيجن قطر بي مسألة جن داي برشاوا خو در هالحال بلا أو كريزة كبو قطر تشبو وقت زاني للايك تركيا للايك إيران وأنا بلام شواز بوچون إيران نسبة بمسألة بر أكتيف ترى يعني إيران استا كزاني كوانا أمبارغو هوائي دانين لسر قطر إيران مثلا روجر ريدا ك 100 طياره 100 بالافري قطر دين لإيران نشنو لإيران ردسن بتونان جوان را بيجن ماده خوراكي و سبزو او تشتانه بو خلقشان چونكو قطر بخوي لوي آلده هميشه گريداي ولات دوروبر بو مسألة ماده خوراكي اوشتانه جالبر او إيران يعني لو زمينه جدا وقت بيني إصالة لا كديكش دولة أمريكا يكتي أوروبا بتايبتي سرو كومار تازه فرنسا وانا برجاي كويت و اوتيكاليانا كاية چونكو بوانش قطر جرينجا حتى قطر بيجي
عسکەری ئەمریکایشە لە ناوچەدا ئەوانە باسیەوە دەکەن و گەرەک ڕێگا چارەیەک پیداکە ڕێگا چارە بەوی معنی کە ئەو شەرتێکە عەرەبستان و ئەمریکادا دنن قبول بکە بەڵام لەگەڵ ئەوەشدا وەک دەبینی ئیران لە مەسئلەی کۆمەکی ئینسانی ڕ دیسان دەستی خۆ پێش وان خستیە مەسەلەن ئەردۆغان بەوەی خۆی مەشغوڵ دەکات کۆن زەمە ئەرتەش دەنێرین و باش ئەرتەش دەنێرین و ئەرتەش لەوێ ژاندارمە تەربیەت بکە و تشتیوان ینی 400 عسکەر لێ تورکی لەوێ بوونەوە چ دەبوو بەڵام ئیران لەباری زیرەکی خۆی لە سیاسەتی دەرەوەیدا بلۆکرێک و دەستی خۆ دیسان پێش خستیە لە ئەمریکا و ئەوانە ئەمە هیوادارم کە ئەو گوتنێک و مە لە ورد دەبێژین بەوەی معنای نەبێت کەمە سیاسەتی ئیرانە تایید دەکەین وانە ئەمە تەنە ئانالیزە مەسئلە دەکەین ئەوە زۆر گرنگە ئەو مەسئلەیە بەڵێ مامۆستا دەبێ مەسەلا قەتەرێدا قریزە قەتەرێدا وە دیارە ئەمریکا بە تایبەتی پشتی جیڤیناک و ترامپ چێکرد ji بۆ دیزاینکردنا ڕۆژهاتە ناوین یان ji پرۆژەیە ڕۆژهاتە ناوین ڕێبازێکی نوێ یان ji نەخشەرەیەکی نوێ ji ber ku داعش سیاسەتا ڕۆژهاتە ناوین de têk çû li gorî nêrîna min xwasî ku ez dişopînim rola Îranê divê proje û dîzayna nû ya ڕۆژهاتە ناوین de li gorî we çawa ye دەزانی ئەو مەسئلەژی بەڕاستی ئەو مەسئلەی دیزاینکردنی ڕۆژهەڵاتی ناوین و بە تایبەتیژی دە ئەدمینیستراسیۆنی نوێی ئامریکایەدا لە گۆر دیتنی من هەندێک جێگای مناقشەیە چونکو هەندێک جار دەبینی کە ئیدامەیەک یعنی مداوەمەتێک دە سیاسەتدا نینە حتا لەسەر مەسئلەی قەتەر مەسەن قەتەر کە ئەو جوینێک و لە قەتەرێ بوو و ئەردۆغان چ ببێژن ترامپ لەوێ دەنگ کرد پێشا گوت دوێ بەڵێ ئەمیرە قەتەرەژی دۆستمەیە بۆنێ مدەتێکی بەرێ پشتڕ ئەوەی تشتە گوت هەر دەوان ڕۆژی داویدا سێ چوار ڕۆژ بەرێ وەزیرێ دەرەوەی ئەمریکا ئێلان کرد و بەڵێ ئەم ئامادەنە و ناوبینکاریە بکەین سعاتێک دو سعات دواتر لە بێژین ئاخافتنێکیدا ترامپی مەسئلەیەکی خستە شەرپرسیار و هێرشی خۆی بەوی شکل کرد بەڵام وەلۆ دەخویە و دەبێت چوارچەوەدا بە تایبەتی عەرەبستانی سعودی و پشتی عەرەبستانی سعودی وڵاتان ئیمارات و بەحرەین و ئەو وڵاتانی بێژین کەنداوێ بەگشتی تا ڕادەیەک دەخوازن ئەو وەزعی کو لە زمانی بێژین ئۆبامادا کو سیاسەتی ئۆباما ئەوە بوو کە لە دوورڕە نەزارەتی مەسئلە بکەن پشتی بە تایبەتی ئەو مداخلەیەوان لە عێراق و ئەوانەدا لە سووریەژی دەزانی کە تا ئێستا وردە وردە ڕەنگە گوهارتنێکی بێ شکلی چێک بێ دەبێ عەرەبستانی سعودی وانە تێخۆنەوەیکی نویان هەبێ لە سیاسەتی ترامپ ئەوانە و بەوێ شکلی بخوازن لە هەمبەری ئیرانەدا بەوێ شکلی بسەکنن ئیرانژی وەکو من بەحەس کرد بە چارەنویسێ هوندورێ مەسائلی هوندورە ئیرانێ گرێدای دوو سێشتانە ئەگەر لەسەر مەسئلەی ئەو لە هەفهاتنێ نوکلێری دەگەڵ ئەمریکا بتوانن بە ڕێگایەکی وادا نەکەوێتە بێژن ڕوبەڕووبوونە و چاتشمایەکی دیرەکت ئەوانە ئیران ممکنە بکارە بێ ئەو کریزە لەسەر خۆ دەرباز بکە دەنا ئەو تشتە چاوەڕوانی ئیرانی دەکرێت و وەزعێکی و ئەم مەسەلەن لە سووریە دەتوانێت ببینی بەڵێ مامۆستا نام ژارێکە دنجی ئەوژی گرێدای vê qrîza qeterêk û vê qrîzê re dixwazin xetekî me got dixwazin nexşereyekê rojata navînê çêkin ew jî xeta şiya dixwazin bi pêş bixînin ev jî niha nûnertiya wê li Iraqê heştî şabî dike girêdana heştî şabî û Îranê hûn çawa dibînin di wê xetê de heştî şabî gelek çalak dibe û gelek nêrîn û aliyê dibêjin yekser bi perspektîf û piştgiriya Îranê heştî şabî پێش دکەوێ هون چاوا دبینن تاریخی ینی دیرۆکی هەشتی شعبی بەوی شکلی دەست پێ دەکات لە ساڵی 2014 وەختی کو داعش ئەو هێرشانە کرد و بە هیچ مقاومەتێک منتەقەیەکی زۆری عێراقی بەتایبەتی مووسڵ خستە دەستی خۆ ئەوانە ڕێبەرێ ئۆلی ڕێبەلی دینیە شیعەیان عێراقی ئایەتوڵا سیستانی فەرمانێکیدا یا بێژین دەستورێکیدا کە ئەوە دەستورێکی شەرعی و بێژین ئیسلامیە و خەڵک لە وڵاتی ناموس و وڵات و ئاخی خودی دەربکەوە ئەوانە و لە پەیوەندەدا هێزێکی جەماوەری یعنی حەشتی شعبی هەرمنەوەکەی بەخۆەتی بێوی شکلی چێ بوو لێ حەشتی شعبی ڕاستە لە سەریدا تەنێ لە هێز و گروپێن شیعی پێکات وانە بەڵام موسسەی وینی ڕێوەبەریەوی بە تەوافقێک و دەگەڵ ئامریکاییان بەتایبەتی لە پەیوەندی دەگەڵ خەباتی دژێ داعش لە چارچەوەی عێراقدا پێکات
قبول کرد که به شیعان خلق دنجی بکاربن دراستی دا گروپ خو ارگانیزه بکن لبر او حش دنیو ترکمنه ده هیا دنیو مسیحیه ده هیا و لشنگال جی وقت زانی هیا لشنگال استا سه چهار بتالیون حشت هیا وانیه او حشتان نک بمعنى اوه که او سیاست الشیعه ده بمشننا بمعنى اوه که ده جی خو ووار خو خودی درکوه و پشگیری بکه و لچوارچوی سیاستی گشتی جی ده دولة عراق جي اللي مسألة ده وكو هيزك الرسمي بشتقرتي لي بكا يعني أو بر مسألة كي عشكرايا وتنانات تبينين كلا بيوندي ده قال هيز برخدان شنغال جي ماويكي يعلمتي مادي ذكر حكومة عراقي بلام أو ماويكي بري بلام ديسان لما هي بوريدا ديسان أو يعلمتي بشكل بردوام بويا تصورك كأمها ما وكو كرد لكردستاني بتايبتي لباشور كردستاني تصورك داهاتوية يعني مربوطة بالزمان كيكو لبيج مدى نزاين أو زمانه بوي شكلي شون دبي أويجي أو دبيجن كو أجد داهاتو بيجن داعش نما أو دمي عراقية كان يا حكومة مركزي عراقي دتواني أو هزي هاشت شعبي در بكار بينه لهمبرد دسكوتو خواست كردان يعني أو چارچويت أناليز كردني حشد شعبي زيادة لوي چارچه دا دبيندري بلام إما أجر مسألة حشد شعبي ل شنغال بنمونه بتاعبتي نمونه كونكريت شنغال لبرچاو بكري بديتين من رولي كي بروبوزيتيفي هبوية تاستا چون كتشما دلائي خلقي و دكار خو أورغانيزي بكا خو بپارزه لهمبري دستوردان دركي جاو دستوردان دركي دكار بارتي ديمقراطي كردستان به دكار PKK به دكار هزكي دروا بيوانيا اوك اهميت اوك خلق هنا گمان هنا يعني هر تفجرك هر هزك دما کو درد كبد دما خدا پیشورويه لی دما کو دستین سیاست دروایان جی هزین کو تخازن دستلاتاری خورد بکن لهرمی تیک هوا ناو مسئله ده روشتی گوهرتن یعنی حشد شعبی دست بیکی دکتناوی تیکلیوان و هزین هرمی همو به هفره هبون لی گمان کی بوی او هایی چه دبه هون به یکی چواد یعنی او گلو وکی هزکه کو جبو خطا شیعه ده هرمی ده وره مسوگر کرن وکی نونری وی یان جبو داعش وره پاقش کرن جهرمی هزکه چکتاره نه اوی که یعنی اوی داوی درسته چون کو دراستی ده پیکاتنی وانه لسر اجد وكو رد فعلك وكو رفلكسك لهمبر تشبوني داعش ونيا بلام اويك دقريته سر بيشيني حشد شعبي بمعنى اوك اجم موديلك ايراني به او تعرضيك تو درسته ما درسته چونكو پشتي اويكو امريكا هاتو بوي شكل هو هيرشي عراقي كردو انا دراسي دا سياسه امريكا لعراق فشل هنا وسياسه يعني اكتور السركي الدركي لعراقي جابوا بايران واقعيتك كو ممكن امريكا پشتي تشبوني داعش بمساله حسيابه لو يچارچو دا گرگ مرو ببينه از دبي باور دما يعني لبر او كو ام دسرو بند كي دا دجينكو بتايبتي زانياري واطلاعات هوندانابه لبر اوجي او تشتانه مرو دكار اللي هفتو درخه يعني مساله حشد شعبي وكو بيجن كرد اگر لمرحله لجيجاي كي ممكن بيجن لقل ما هفدو بقرة لسر سياستك لسياستك كم ممكن دجبه زعلبر أو مسألة الشيعي والسني جي مناقشة دي استاذ لسر مسألة تشتي زور جوان دبينين لسر مسألة قطر دبينين باش للايك استا جماعة إخواني أردوغان وأنا بشجرتي بده كان لدرجاكيش إيران بشجرتي بده دعوة شواي خو أردوغان نبوه بالشيعة ونيا بله مامسا دمام هدیه دی هندیک تمینه خواستم دمام مایشی هم هنکی چارکدن وگرن ایرانی پشتی هاتنا روحانی مدید چارکدن ایدام دار وکرن کتن روجوی و پرانیجی کرد پراخواه جوی زخته دبینن جبو کردا پیواجو کی چوا دست بگیریه و اف ناکوکی و آلوزین هی کرد به چواجی سود ورگرن گولی نواش برکن سیاست هرمیش نزد کرد بدبوچونی من ده وی حال بجارتنه ده چتکی که پر پوزیتیو بول عالی روانگی من را هزین سیاسی کردی یعنی چه کودار و چه او هز دنی کو زیاتر پیگی وان لباشور کردستانه بو یکم جاره دوان 15-20 سال رابردو ده کو بشوی کی یکدنگ یعنی به یکدنگی به دیکتیه کی ده بویگه نتیجه او که بایکوت کردن یا نکردن باشه اخراب او تشتکی دنه از وکو دش دبیجم وکو آنالیز کردنی مثلا یک دنگی که نشاندن و گوتن که ام دویدا بجداری نکن
ئەو مەسئلە بخۆ دەکارە ببە زمینەیە ئەوەکو لە پێشمەدا هەندێک ئاڵوگۆڕ بێ بڵێ مەسئلەیەکی گرنگ لە چوارچێوەی حرەکەتی کوردیدا لە بەتایبەتی لە ڕۆژهەڵاتی کوردستاندا ئەوەیەکو هێزی کوردی یا هێزی مارجینالە کورد یعنی بمانەوە نەمانەوێ مەسەلا ئەگە باشترین هەڵبژاردنجی دموکراتیکترین هەڵبژاردن لە عێراق یان لە سووریە یان لە تورکیە یان ئەو جێ کە کوردی لێ دژی بەشێک لە کوردستانیداهەیە باشترین ئازادترین هەڵبژاردنجی بکرێت دیسان کورد حاڵەتێکی مارجینال هەیە ینی ڕۆڵی سەرەکە دەستی کوردادانێ مەگەر ئەوە بکاربێت چارەنووسێ خۆ گرێ بدا لە بزوتنەوەی دموکراتیکی سەراسەری شتێکی و ئەم نمونەیوی مەسەلا بۆ نمونە لە باکووری کوردستان لە تورکیا دەبینین لە پەیوەندی لەگەڵ HDP و ینی ئەو گرێدانی داخوازە کووردا بە دموکراسی بوون لە ساسەری لە ئیرانجی غیری ئەوە نییە ینی لە ئیرانجی دەبێ حولی ئەوە بێ درانک و بەتایبەتیژی لەسەر تشتی کۆنکرێت حولدانێکی مشترک پێک بێ بەتایبەتی دەزانی کە لە هەندێک ناوچەی کوردستانێدا بێژین کورد و مەسەرەن نەتەوەی تورکی ئازەربایجانی دنافاودا دژین من ئەو ڕۆژانە ئانالیزێکی دوور و درێژم دیت یعنی وەکو نویسێکی دوور و درێژ کە لەلایەن کۆدار و ئەوانە ڕاکراوە بەڕاستیژی ئەوە تەجروبەیەکی زۆر زۆر باشە یعنی بۆ ئەوەکو گەلێک کورد لە ڕۆژهەڵاتی کوردستان لە حاڵەتی مارجینال ڕابێتە دەرێ پێویستی بەوە هەیە کە یەکەتیەکی سەرانسەری دەگەڵ نەتەوەیەن دنێک و داخوازی مافی نەتەوەی وان هەیە و مافی دموکراتیکی وان هەیە پێک بینە یعنی ئەوە دەکارە زمینە ساز بێ بۆ ئەوەی کە گوهارتنێکی بە قازانج و لە بەرژەوەندی کووردا چێ ببێ بله و بحثا هدف کر هدف بگمان جبنگها جواکی و هندک هزا خوار دیگره و درد که و تو بنگه کی چواد علی جواکی ده ایران دبینه علیین سیاسی هندک پشتی ددم هل بجارتنا ده و بحث کر یعنی هندک علیین پوزیتیف چی بونجاره کمین بخواسی کومجی شوپان هزین کرد لیودری یعنی هزین دموکرات هاتن گلهف و به انجام نگرت هلوسته که دموکراتیک نشاندن جواکی ده پتانسیلی لە ئیرانێ بگدیتنێ من پێکێنینی پێکهانین و زانیاریدان و هوشیاری چێکردن دەناو خەڵکیدا پڕ گرنگە یعنی دەزانی و دە مەرحەلەیەکیدا کورد بە شێوەیەکی چەکداری یعنی مەجبور بوون مدافعی خۆ بکەن و ئەو بێژن مدافعکردن دەخوا بە هەرحاڵ تەسەورێکی لە سەراسەری ئیران ڕ کە لە چاو بگریەوانە تەسەورێکی ئاوا پۆزیتیو لەلایەن خەڵکیدن بە شکلی چێ نەکردە جا لەبەر ئەوە پێویستی بە کارکردنێکی کولتوری زۆر دوور و درێژ دەکا وەکو مەسەران بێژین لە هەفهاتن و لە هەفکردن مەسەرەن دەگەڵ تورکی ئازەربایجانی کە لە هێندێک ناوچە کورد دەگەڵ ئەوانە دژی و هەر وسازی زێدەکردنی ئەو بێژین بە تایبەتی دەکرێ بێژین حتا مەسئلەی بەرخۆدانی کۆبانی و ئەوانە تەسیرێکی پڕ پۆزیتیو هێشت لە ناوچەیە غەیری کوردی لە ئیرانێ بە تایبەتی لە ئاستی خوێندەوان و لە چوارچێوەی زانینگە و ئەو جۆرشتانە یعنی بچوونی من یەک لە کارێ ئەساسی کە دەکارێت زمینە ساز بێ و لە کێلەکێ بێژن خۆڕاگریە چەکداریش ڕابچێتە پێشێ ئەوەیەک و زانیاریدان و ئینفۆرماسیۆن بڵاوکردن دەناو خەڵکیدا سەبارەت بە تاریخ و کاری کووردا گرنگە مەسەلەن ئێستا هەر لەو پەیوەندی دەگەڵ ئەو ئەکسیۆنەی کە مەجلیس و پارلەمانی ئێراندا بوو و پڕانی بێژن هێزی کوردیژی تەنانەت ینی ئۆپۆزیسیۆنی هەری توندی دژی جمهوری ئیسلامی مەسەن مجاهدینی خەڵکیژی محکومکردنەوە ئەوانە مەسەن دەمقابل ئەوەدا زێدەکردن و ئینفۆرماسیۆندان بەسەر ئەوەک و دەڕاستیدا کورد مەزنترین هێزێکی ئێرۆ لەسەر زەوی کو لە هەمبەری داعش دەسەکنێ گەرەک ئەو تشتە بێ زیادەتر و زیاتر لەسەر بێ ئاخافتن بۆ ئەوەی کو خەڵک تێ بگەن و ئێتنیسیتی مەسەن چەند داعشی تەڤلە هەر نەکەن دەگەڵ خەباتی گەلی کورد پتانسیلا پتانسیش بو در بکوه دمام جنما وکی گوتنین داوی جز خوازم هون ببیجن تشکی کند خوازن بیجن به تایبتی سیاست ایران یا چوساندنی یا ایدام و داروکرنی نهیله جواب خواه که اوه چه چه ببلگوریه یعنی نوا جهانی کی کو هر تشت روزانه لکرد بس نوا ثانیه دمرف پیت حسه لی ایران گرسیه یعنی چه تقاندنی چه یعنی اگر کرد بکاره به مثلا بیجن ل ڕۆژئاوای کوردستانê لە باشووری کوردستانê بە هەرحاڵ ئەگەر کورد بکارە بە جێپەی خۆی هەندێک قایم بکە و هەندێک ژیانێکی دموکراتیک بکارە بە بشێوەیەکی بدۆمینە ئەوە باندۆری خۆ لەسەر ئیرانیژی دەهێڵە هەروەک من گوتم پێم وابێ دەبێ باوەڕی دامە و ئەو پێشوەچوونێن کۆ بە تایبەتی لە پەیوەندی دەگەڵ خەبات بە دژی داعشدا هەیە لە پێشمەدا 2 ساڵی پێشمەدا یعنی لە هەم لە سووریا هەم لە ڕۆژئاوا و هەم لە
باشوور کوردستان دا بخۆ پڕ باندۆرێکی دهێڵە لەسەر درومی ئیرانیش. بله گلک سپاس دکم مامۆستا حەسەن قازی ڕۆژنامەباش بکوتە دەماخش بوو مەوەقەتان بوو میوانی بەرنامەمە سپاس دکم بله تەماشەوان نێژا سپاس دکمش بۆ دکتۆر کاموران بەرواریژی کۆژی باوەکی زیندی بمەرە بوو سپاس دکمش بۆ وەژی کۆژیش دەستپێکەوە لەمە تەماشا کرد ئەم بڤیاوەی گاشتن داویە بەرنامەیەکردن یا ئانالیز حتا هەفدیتنێکردن هەر شاد و بەختەوار بن شەو باش.